بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار صفر المظفر اور ساوݨ دی 12 تاریخ، جولائی دی 27 تاریخ دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تساں سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میں اڄ اپݨی ویڈیو دے آغاز دے وچ تہاکوں ہک ویڈیو ݙکھالݨ چاہنداں، اینکوں ݙیکھ گھنو، ولا ڳالھ کریندوں۔ اللہ تبارک و تعالیٰ معاف فرماوے ساکوں۔ ساݙی توقع تے ایہا ہے، اللہ تعالیٰ معاف فرماوے ہر کوئی بندہ جیڑھا زندگی گھن تے آندے، اللہ کرے خدا اونکوں چنڳی زندگی گزرواوے تے چنڳے حساب نال ونڄے۔ ساݙی امید ہے انشاءاللہ تبارک و تعالیٰ ساݙے چاچا صاحب کوں اللہ تبارک و تعالیٰ شہادت دا رتبہ نصیب کریسی۔ انشاءاللہ۔ اللہ تبارک و ساݙے خاندان دے حال تے رحم کرے۔ باقی چاچے صاحبہ دی طرف کنوں میں ہک ریکویسٹ ہے، گزارش ہے، اگر تھوڑی جئی کوئی غلطی بشری تقاضے نال، کوئی رنجش، کوئی غلطی، اللہ واسطے معاف کر ݙیسو۔ میݙے ابے دا کوئی علاج دا جواب ہووے، میں معافی منگداں۔ اللہ معاف۔ اوکوں اللہ واسطے بخش ݙیوائے۔ اچھا، انشاءاللہ۔ ابے میݙے کہیں دی کشا ݙیوݨی ہووے تے میں کنے ہݨ گھن تے ونڄائے۔ ادا تریجھے ݙیہاڑے قرآن خوانی کریساں، ادا ساری سنگت کوں اپیل تھی ڳئی۔ ٹھیک ہے۔ خصوصاً مرحوم صادق حسین دی روح کوں ایصال ثواب فرما۔ اے اللہ انہاں دی بخشش فرما۔ آمین۔ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ کروٹ کروٹ جنت نصیب فرما۔ جنت الفردوس وچ اعلیٰ ترین مقام نصیب فرما۔ قبر کوں جنت دا باغ بݨا۔ یا اللہ، ایکوں صالحین دا قرب عطا فرما۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رحمت دا سایہ عطا فرما۔ ایندی مغفرت بھی فرما، ایندے درجات بھی بلند فرما۔ جنت ارفع اعلیٰ مقام عطا فرما۔ جنت ارفع اعلیٰ مقام عطا فرما۔ یا اللہ، سب دی صدقہ ایکوں ارفع اعلیٰ مقام عطا فرما۔ پسماندہ کوں صبر جمیل، اجر جزیل عطا فرما۔ عالم اسلام دی خیر فرما۔ سارے مہربانیں دی دعا کوں، آمین کوں ایندے حق وچ قبول فرما۔ وصلی اللہ تعالیٰ علی محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک۔ اے ویڈیو ݙٹھی ہے تساں، ہک جنازے دا منظر ہے۔ میݙی قوم دا بندہ ہے، حاجی صادق حسین ایندا ناں ہے، تساں تصویر ݙیہدے پیو۔ ایندی عمر 70، 72 سال ہے۔ افسوس دی ڳالھ ہے کہ ایکوں رات فائر مار کر قتل کر ݙتا ڳئے۔ کیا وجہ ہے، او تہاکوں میں ݙسینداں تھوڑی دیر تک۔ پہلے میں کجھ یاداں ایویں دہریندا ڄلاں۔ ایہا وستی، ایہے لوگ۔ اتھاں ہک نوجوان ریاض ناں دا، او جیڑھا ہے سعودی عرب رہندا، او آیا ودا گھر چھٹی دے اتے عید کرݨ دے واسطے۔ عید آلے ݙینہوار رات کوں 10، 10:30 وڄے سکے ملیریں فائر مار کریں اوندی جان گھن گھدی ہئی۔ اڄݨ تاݨی ایں وستی دے وچ اوں نوجوان دا ارمان جیڑھا ہے او تھیندا ودا ہا۔ پچھلی عید کوں چوکھے ݙیہاڑے تھی ڳن۔ رات اے سانحہ تھی ڳئے۔ میں کوئی ہفتہ ہک پہلے کہیں کم دے اتے ویندا پیا ہم تاں رستے دے وچ انہاں دی وستی پوندی ہے، وساخ پوندی ہے، ڈیرہ پوندے۔ میں اتھاں بندے ٻیٹھے ݙٹھن تاں میں ڳیا پئے۔ اے مرحوم حاجی صادق حسین اتھاں ہی ٻیٹھا ہا۔ فالج دا مریض ہا، ہک ݙو دفعہ فالج دے اٹیک تھئے سی، دوا علاج نال ریکور تے تھی ڳئے، لیکن گفتار، اٹھݨ ٻہݨ، انداز، اوندے وچ او جیڑھی مرض ہئی، اثر انداز تھئی، مطلب اتنی ایکٹیو کائنا ہا بزرگ۔ اتھاں ٻیٹھا ہی ہا، ٻیٹھے رہ ڳیوں، ڳالھیں ٻٹیں کیتیاں سے ٻیٹھے، وقت گزارے سے۔ پورا علاقہ ایں چیز دا گواہ ہے کہ صادق حسین مصلحت پسند آدمی ہا، جھیڑے کار نہ ہا، کہیں دے کم دے وچ مطلب ہے مداخلت بالکل کائنا کریندا۔ اپݨی اولاد کوں پڑھائے سی، چار پتریں چوں ݙو پتر جیڑھے ہن شعبہ تعلیم نال وابستہ ہن، باقی وی ݙو اپݨا رزق حلال کمیندن کھندن۔ جیڑھے ٻال تعلیم نال وابستہ ہن، او اپݨے گھر بار نال اتھائیں جتھاں کم کریندن، اتھائیں رکھی کھڑن۔ اے اپݨے باقی ݙو پتریں سمیت اتھائیں وستی دے وچ رہندا ہا۔ ہݨ ریزن ایندا کیا ہے کہ سکے بھݨیجے جیڑھا ظلم کیوں کیتا ہوسی؟ او ڳالھ اے ہے کہ اساݙے معاشرے دے وچ عدم برداشت ٻہوں زیادہ تھی ڳئے۔ میں اینکوں دین کنے دوری سمجھینداں۔ رشتیں دا احترام، رشتیں دی حرمت، انسانیت دا احترام، انسانیت دا تقدس، اے ساݙا مذہب سکھلیندے۔ جیڑھے ویلے اساں مذہب کنے دور تھی ویسوں، ساکوں وچ انہیں چیزاں دا پتہ کائنی رہ ویندا۔ سکے بھݨیجے، بھیݨ دے ٻال۔ انہیں کوئی وستی دے نال، بلکہ وستی دے درمیان دے وچ ݙسیندے پئے ہن، اتھاؤں دے لوکیں دے بقول جنازے دے ویلے اتھیں لوک ݙسے کجھ۔ غلط یا صحیح، او روایت کرݨ والے، ݙسݨ والے بندے دے اتے، میں جیڑھا کجھ سݨی وداں تہاکوں او ݙسیندا پیاں کہ ہوں وستی دے درمیان دے وچ ہک کمرہ کھڑا ہا ٻہوں عرصے دا۔ اے تساں تصویر دے وچ ہی ݙیہدے پیو، جیندی نشاندہی تھئی کھڑی ہے۔ ایں کمرے دے وچ ایندا بھݨیجا جیڑھا ہے، او دکان لاوݨ چاہندا ہا۔ بزرگ نے آکھیا، ابا، اے وستی دے درمیان دے وچ تھی ویندی ہے جا۔ دکان ہک ایسی جا ہوندی ہے جتھاں ہر قسم دا بندہ آ ونڄ سڳدے، تساں پچھے کہیں کوں منع ہی نہیں وے کر سڳدے، توں آیا کر تے توں نہ آیا کر، جلے ہے ہی دکان ہو۔ ڳالھ اے ہے، اے ٻئے دروازے عورتاں نکلدین، او ٻئے گھر ونڄݨ واسطے تے اتھاؤں ٹپݨے نے۔ جیڑھا وستی دی عورت، خاتون، اوسی ویسی، او اتھاؤں ٹپݨے۔ تساں راہ تے دکان لا تے بندے ٻلہائی ٻیٹھے ہوسو، اے چنڳی ڳالھ کائنی۔ اپݨے علاوہ ہی کجھ اینجھے جھڳے ہن جیڑھے ایں چیز کوں معیوب سمجھیسن۔ تساں اتھاں دکان نہ بݨاؤ، جے تہاکوں شوق ہے۔ دکاناں نال روڈ ہے، اوندے اتے کھڑین تھیاں، اتھاں کہیں کنے ونڄ گھن گھنو، نال اݙا ہے، اتھاں چا گھنو، یا نہیں گزردی سروں شوق ہے، کوئی کھوکھا گھدی آؤ، وستی کنوں ذرا پروبھرا ہوں کوں رکھو چا اپݨی زمین دے وچ، اتھاں ہی تساں کم کار کرو ٻیٹھے۔ ایں ڳالھ دے اتے کوئی ݙو راتیں پہلے آہدن چڑچڑا تھی پئی ہے۔ ہوں چڑچڑا دے نتیجہ اے نکتھے کہ رات 10 وڄے دروازے دے اڳوں جیڑھی سولنگ پئی ہتی، ہوں دے اتے ݙوہیں بھرا، یعنی ایندے بھݨیجے ٻیٹھے ہن تھئے۔ اے بزرگ آئے، بس او بھݨیجے بندوق چا کریں تے مار ݙتی ہے، سینے دے وچ لڳی ہے۔ بزرگ جیڑھا ہے، اتھاں ہی موقع دے اتے جاں بحق تھی ڳئے۔ وستی ہے، ایݙو ہی گھر ہن، ایݙو ہی گھر ہن۔ بندوق دی آواز سݨ کے سارے نکل آئن۔ اے بندے کھڑے ہن تے اتھاں ہی، نکتھے ہی کائنی، ٹرے ہی کائنی۔ ہوں ویلے انہیں بزرگ کوں سنبھالے، اپݨا چاتے ہسپتال نیتا تے ہنے، لیکن پوسٹ مارٹم دے واسطے نیتے نے، او جاں بحق تھی چکا اتھاں ہی۔ ہݨ کیڑھی ڳالھ ہے یا؟ اماں دے بھرا کوں مارے وے، اے ہݨ تہاݙی کیڑھی بلوچکی ہے؟ یا اے کم کرݨ دے بعد، تساں اے قتل چاوݨ دے بعد دکاناں شکاناں لا سڳسو، چلا سڳسو؟ اصولاً او بزرگ جیڑھی ڳالھ کریندا پیا، اوندی ڳالھ او ٹھیک ہے۔ تہاݙی سمجھ نہ ہی آندی پئی ہے، تساں کہیں ٻئے کوں آکھو ہا، تساں کہیں ٻئے نال مشاورت کرو ہا، احتجاج ریکارڈ چا کرواؤ ہا، یا جیڑھے ویلے شیطانیت ذہن دے اتے آندی پئی ہے، اٹھی کریں کہیں پاسے منہ چا کرو ہا، ٹر ونڄو ہا۔ ہݨ جیڑھا تہاݙی غیر موجودگی ہے جنازے دے اتے یا لوکیں دے جیڑھے ویوز ہن، او تساں نہ سݨیے، کیا آہدے کھڑے ہن لوگ۔ مطلب، اے کہیں حوالے دے نال ٹھیک کم کائنی۔ او ہݨ جیڑھی شودی اماں ہے، او پھس ڳئی ہے۔ پترے نال تھیوے یا مقتول بھرا دے ٻالے نال تھیوے، او شودی نہ ایݙو دی رہ ڳئی، نہ اوݙو دی رہ ڳئی۔ اوندے دماغ اچ اے خلش رہ ڳئی کہ تساں اوندے بھرا دے قاتل ہو۔ ٹھیک ہے، تہاݙے نال راہسی وی سہی، لیکن تہاکوں چنڳا کائنا سمجھیسی، تہاݙے اتے راضی کائنا ہوسی اماں۔ اللہ تبارک و تعالیٰ اساں سارے مسلمانیں کوں فہم و فراست ݙیوے، عقل ݙیوے تے برداشت دی توفیق ݙیوے ساکوں۔ اساں چھوٹے چھوٹے ڳالھیں دے اتے قبیح فعل کر کھڑدوں، نہیں کرݨا چاہیدا ہے۔ جہان جیڑھا لعن طعن کریندے، او تے علاوہ ہے، لیکن کہیں انسان کوں قتل کرݨ، اگر قرآن شریف یا حدیث پاک پڑھی ہووے تو اوندی جیڑھی حرمت ہے، او تہاݙے ذہن اچ ضرور ہوݨی چاہیدی ہے۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے، تساں سارے ہسدے وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے جی۔ دیر کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔